مساخ زنابرون فقري نكوسخ ويدما نعاخي نكي خسر بطعم نكفرح انت رأى أزوم زنقرك شدشتا نقرات كاباخ مقبار يدلأيو سلامات حواتي لما أنت دما كم زي أما أتوسى معخنو أباخن زنابرا فقري نكوسخن نكي خسركن لك فرحن اتقورلو شدشتا من قدتات أنا حفتقي زرزر بلا كزاربكية كاباخ زدالي نقر انتهالي دما حفتي فيديو لايك بمقبار جمري چانالي ون حداش سلالخونت سبسكرايب بمقبار بيتسابخوني اتناي مجمرة كف كراكن ويدماني كي خسركن لك فرح تقورو لمن قدي ناتخ قرارو ايو اتقرو لمن قدي لك كم حوخي قرويو كم عركخي تقرو ينكلخي من نقر نعخي اي حبأكن قليل ليلو دما مساخ كزارب للو ميسترات كله لكزاربكي دخمتاتون اتفلتلو حاجة من قديو لك كم حوخي ويدما كم عركخي قرب بالخيو مسؤوك تعلي لنكلخي حساباتك تقلت تلخكو حفتي بنات عنتي خمس أتواقعي قللي لكي بقى جواتات ديو للو كل نجر دس ندابلكي أخت زاربي اسكي مسقال عرق خك تخوان كالغي زلو سمعيت محسوية ناس أخوان خك تواقعن ناس أخوان خمزتا ود تبعتي كتقربن كتجواتن كالغي بآخي اندا تمارخ أي زخيد ناس أخوين قي تجواتي قربيون كبلك كالغو دما قرب زبهال نقرون ولا حفتي أب عركناتون قرب الأيو تزاربو نقر كتفلت ألكا مكبار كم زلو خوينو بزدما مسمرخ حليقي مسافك عريقي لك كم عركي كم حوخ خوينقي بنتعنت كتقربيون كالغي علت أواخ زنابر فقري اندا وسخ أيو زخيد مخنياتو كل نقر أواخي يرغبالو نعيرك الناس سمعيت لك سمعو يخت قبر زلخي مساخ بنتعنت نكعلل يخت قبر زلخي بهز مخنيات دما نعاخنك يخسرن فقرون اندا وسخني خد اتانا مجمرين نتوي ازي آية خال أي نتوي دما ممحياشيو ኣብ ህይወትኺ ንዘጋጥሙ ነገራት ዕለት እትሰርሑ ዮም ስራሕትታት እንዳመሓይሽ ክትኸድ ተለኺ ንባዕልኺ ክትዕብይ ክትፅዕርን ከለኺ ዕለት ከተመሓይሽ ኣብ ተመሓይሽ ቦታ እንዳመሓይሽ ክትኸዲ እንተ ደኣ ዝርኤክ ኮይኑ ሓፍተይ ንስኺ ኣብቲ ወዲ ተባዕታይሱ ዓውይ ቦታ እዩ ዝህልወኪ ንከይ ከስረክ ብጣዕሚ እዩ ዝጥንቀቕ እዚ ዓወታት ድማ ኣብ ስራሕኺ ክኸውን ይኽእል ኣብ ትምህርትኺ ክኸውን ይኽእል ዕለት ኣብ ዝተፈላለዩ መዓልቲ ኣብ ዝሐሸ ቦታ እትደልዮም ኩሎም ነገራት እንዳሳኻኺ ክትኸድን ከለኺ እስኺ ነዚ ወዲ ተባዕታይ እዚ ጀግና ኢኺ ትኾን ዘለኺ እዚ ክትገብርን ከለኺ ድማ ንስኺ ፍልይቲ ጓል ኣንስተይቲ ከም ዝኾንኺ ንፃዕራም ከም ዝኾንኺ ስለዝሓስብ اتود تبعتي فقرابة خندوسخ أي زخير سلازم محفتي أبي هوتخي بزوح نجارات لك تغيري لك تم حيش علات بهري خكوني قل سرح خكوني قل تمرت خكوني قل بزي قد استدل يوم نجارات كعاوي اللوم يلغ تحسب يوم نجارات لك تعاوي بتعمد عاري بزدما لو تتات أرئيو بأفكي خونسي بتجوار إذا كتجورن كلاخي حدا هوت خندالو وتخي ختخاري اتخال أي دما اتود تبعتي أباخذ نور أملخاخته بجنب يو لغير بجنب يو زعزابكي سلازم دما حفتي برقز إذا تجوري لو تتات لو على خلك تغيري لك تعوي بفاينانشالي كوني قل بتمرت كوني قل بالتفل عليه لو على خلك تعوي كتسعرن كلاخي نسخي توانا قدام يزحز نجار انتحليو بعلخي اختلوت للخي كاو حاليفو دما اتود تبعتي لكي خسركي كفكركي لكن كواخبكون حاجة عدل تفطر لله مالتيو سلازي أبي هوتخي لو علخي تأنكير خسرحي بتمرتي تخوينقي بتمرت خد أنكير خلك تحلفي بسرح انت خوين دما سرحقي أبلل على بوتا لمركب بزوح تعري مقبر يدليك ايو أب فيزيكال كوني خل أملك أخي كوني خل بقى أب أكرارنا خديو أزنانت أخديو بقى بالتفالي من قدو لو علخي لكتها محيش موكري علت صبقت لك تخون موكري علت بتمرت خديو بسرح خديو قوبت خوين لك الرأي دما تعاري ازي أبا علخي كسرحت علخي ازود ازي لكي خسركي بتعمي لك فرح لكن كواخبكون حاد عدل اتفادروا لمن قديو اذا خاليت نتو دما ازي اي حفتي اذا سالسيت نتو دما نعو بالترأيو فقرأيو برقد أنحنا دق سوات ذهبنا يوينا نقبل نسخي صباغ فقرك تلقسلو تلخي بتصبغ عيني تريد تقبريون كاللخي ازود تبعتي نعخون بتصبغ من قد يزمل سلخي فقر ذهبه برقد فقر يزمل سلو كاو حليفو دما أو سروحو كون يخل أو تفلالي أو توافر العودة سرحتات أو قون خانغي كدق فيون كاللغ كتدنق يون كاللغ ود تبعتاي كواف قريتو ويدما كابعل تقزو اتحاجز دوليو نقر تايو مبرتتع مدناقيو اسخدما أدناقو تقلت اللون كاللغي ازود تبعتاي زي مساخي فقر النحازون اندافة توكني زخيد
ድማ እተድንቁሉ መንገድታት ድማ ባህሪኡ ክኸውን ይኽእል ኣከዳድንኡ ክኸውን ይኽእል ቁመንኡ ክኸውን ይኽእል ስርሑ ክኸውን ይኽእል ኣጆኻ ኣብ ጎንኻ ኣለኹ ንስኻ እኮ ፃዕራም እኮ ኢኻ ከምዚ እኮ ኢኻ እንዳበልኺ ፅቡቃት ቃላት ክትዛረቡ እየን ከለኻ ሓፍተይ እመንኒ ለኣኽ እንዳሓሰበ እዩ ዝውዕል እዚ ድማ ብትስኽትውዮ መብርትታዓት ድማ ኣብ ዝተዋፈረሉ ዓውደ ስራሕቲ እውን ንክሳኽዐሉ ብጣዕሚ እዩ ዝፅዕር ሕጉስ ኮይኑ እዩ ድማ ስራሕቱ ዝሰርሕ ስለዚ ድማ ሓፍተይ ኣብ ጎኑ ከም ዘለኸ ርእዮ ኣብ ጎኑ ምዃንከ እተርእዩሉ መንገዲ ድማ ሓደ እቲ ስርሑ ክተድንቁሉ ኣለኪ ንዝሰርሖም ስራሕትታት ኩሉ ሰፖርት ዝገብሩ ኣለካ ኣብ ጎኑ ኮንኺ ክድግፍዮ ኣለኪ ኣነ ኣለኹልካ ትደልዩ ሓሳብ ከማኽረካ እንተደኣ ደሊኻ እንዳበልኺ ብዝተፈላለየ መንገዲ ፍቅሪ ክግለጽሉ በአድናቆት ክኾን ይኽእል ስጦታ ብምሃብ ክኾን ይኽእል ብቻ ከም ተፍቅርዮ ብዝተፈላለየ መንገዲ ክተርእዮን ከለኺ ንሱ እውን ከምኡ ምግባሩ ኣይቀርን ስለዚ ድማ ከምዚ ዓይነት ጓል ኣንስተይቲ ድማ ክኸስር ዝደሊ ወዲ ተባዕታይ የለን ሓፍተይ እታ ራብዒት ነጥቢ ድማ ኣብ ሕማቕን ፅቡቕን ኣብ ጎኑ ኹኒ ኣብ ሕማቕ ዘጋጥሞ ሰዓትን ፅቡቕ ኣብ ዘጋጥሞ ሰዓትን ኩሉ ግዜ ኣብ ጎኑ ንስኺ ቅድሚት ተረካቢት ንክትኾኒ ብዝተኻለክ መጠን ፈትኒ ኣንሕና ደቂ ሰባት ኣብ ሂወትና እናሕልፎ ናይ ደስታ ሰዓትን እናሕልፎ ድማ ናይ ሓዘን ሰዓታትን ኣለዉ ኣብዚኣቶም ድማ ብዙሓት ሰባት እንምዝነሉን እንፈልጠሉን ጊዜያት እዮም በዚ ድማ ንስኺ ኣብ ሓዘኑ ሰዓት ኣብ ጎኑ ኾንኺ ብምፅንዕና ኣብ ደስትኡ ሰዓት ድማ መውፅኡ ኾንኺ ደስታኺ ብምግላፅ ኣብ ጎኑ ከም ዘለኺ ኣርእዮ ኣብ ሓዘንና ሰዓትን ኣብ ደስታና ሰዓትን ሰብ ብጣዕሚ እንደልየሉ ሰዓት እዩ ኣብዙ ሰዓት እሱ ዝርከብ ሰብ ድማ ብጣዕሚ ዓብይ ቦታ እንህዎ ሰብ ስለ ዝኾነ ሓፍተይ ኣብቲ ሓዘኑን ኣብቲ ደስትኡን ክትርከብን ከለኺ ንስኺ ኣብቲ ወዲ ተባዕታይ ልቢ ዓብይ ቦታ እዩ ዝህልወኪ ኣብቲ ዝተሓጎሰሉ ሰዓት ኣብቲ ዝተሳኽዐሉ ሰዓት ናትኺ ደስታ ብዓብይ እተርእዮ እንተደኣ ኾይንኺ ብጣዕሚ ትሕጎስ እንተደኣ ኾይንኺ ልክዕ ከም ናይ ስምዒት ዝስምዐክ እንተደኣ ኾይኑ ኣብ ሓዘኑ ድማ ንስኺ እውን ልክዕ ከምኡ ፊል ጌርኺ እቲ ሓዘን ንሱ ክትሓዝኒ እንተደኣ ዘስተውዕል ኮይኑ ዝወዲ ተባዕታይ እዚኣ ናተይ ጓል ኣንስተይቲ እያ ናይ ብሕቲ እያ ኢሉ እዩ ዝሓስብ በዚ ድማ ንስኺ ኣብቲ ወዲ ተባዕታይ ልቢ ዓብይ ቦታ እዩ ዝህልወኪ ስለዚ ሓፍተይ ኣብ ሓዘኑን ኣብ ደስትኡን ቅድሚት ልክትግነይን ሓዘኑ ምስ እዃን ክልክትሓዝኒ ደስትኡ ድማ ብደንብ ጌርኺ ደስታክ እንዳንፀባረቕኺ ልክተርእዮን እዚ ሞክሪ እዚ ክትገብር ተለኻ ድማ ከምቲ ኣንተወስ ተዛረብኹኺ ናተይ ዝኾነት ጓል ኣንስተይቲ እያ በቃ ኣብ ሓዘኑ ዝርከብን ኣብ ደስትኡ ዝርከብን ሰብ ስለ ዘይርስዖ ንስኺ ቅድሚት ኢኺ ክትኾኒ በዚ ድማ ንዓኺ ምርስዓን ንዓኺ ሽላማልን ንዓኺ ዘይምፍቃርን ኣይኽእልን ሓፍተይ እታ ራብዒት ነጥቢ ድማ እዚኣ እያ ሓምሸይቲ ነጥቢ ድማ ነፃነቱ ዘይምስኣን እዩ ኣንሕና ደቂ ኣንስትዮ ካብ ክፋእ ዝተልዓለ ዘይኾነስ በቃ እንገብሮ ነገር እኒኦ ናይ ወዲ ተባዕታይ ነፃነት ኣየተሓሳስበናይ ኣበይ ኒኢኻ ላበይ ወፂኻ ላበይ ኸድኻ እንዳበልኺ ነፃነቱ እንተደኣ ተስእንዮ ኾንኺ ሓፍተይ እዞም ነገራት እዚኦም እንተደኣ ትደጋግሚ ኾንኺ ልክዕ ነፃነት ዝሰኣነ እዩ ዝመስሎ እስር ቤት ከም ዘሎ እዩ ዝመስሎ ስለዚ ድማ ካባኺ እንዳረሓቐ ክኸተሎ ነፃነቱ ዝረኸበ ስለ ዝመስሎ እቲ መማረፂ ዝገብሮ ንዓኺ ዘይምርካብን ንዓኺ እንዳረሓቐ ምኻድን እዩ ስለዚ ሓፍተይ ነፃነቱ ሃብዮ ኣብ ደስ ዝበሎ ቦታ ይዝናነ ምስ ደስ ዝበሎ ዕሩኽቲ ይኸድ ኣይትቆፃፀርዮ ባዕሉ ሕሊና ኣለዎ እንድዩ ብርግፅ እኮ ብዙሓት ደስ ዘይብሉ ታሪካት ስለንሰምዕ ኣብ ልዕሊአን ስለ ዝድርብለን ሓቂ ኸዚ ካብ ክፍኣት ዝተልዓለ ይኾነን ዝቁፅፅር እዚ ነገር ግን ባዕሉ ትወዲ ተባዕታይ ለባም እንተደኣ ዘይኮይኑ ባዕሉ ትወዲ ተባዕታይ እሙን እንተደኣ ዘይኮይኑ እስኺ ተቆፃፂርኺ ተምፅዮ ነገር የለን ስለዚ ድማ ሓፍተይ ነፃነት ልክስምዖ ምእንታን 10 ግዜ ካብ ምድዋል ተቆጠቢ ኣበይ ኣቲኻ ኣበይ ኣለኻ እንዳበልኺ ኣይትረብሽዮ ምክንያቱ ኣብ ፍቕሪ እቲ እምነት ዓብይ ወሳኒ ቦታ ክሕዝ ዝግብኦ ሓደ እንተሃልዩ እምነት እዩ ስለዚ እምነት ክዕቢኺ ነቲ ወዲ ተባዕታይ ኣሚንኺ እሱ ብዝገብሮ ምንቅስቃሴታት ኩላቶም ፀጥ ኢልኺ ኣስተውዕሊ ሕማቕ እንተደኣ ዝገብር ኮይኑ እኮ ንስኺ ክትፈልጥ ኢኻ ሓደ መዓልቲ ሽዑ ምስ ፈለጥኺ ትወስድዮ ስጉምቲ ነገር ኣሎ እዩ ነገር ግን ምንም ምክንያት ዘይብልኺ ኣበይ ኣለኻ ኣበይ ፀኒሕኻ ምስ መን ተደዋዊልካ ስልክኻ ምፀዮ ክፈትሾ እንዳበልኺ ነፃነቱ እንድሕር ደኣ ተስእንዮ ኾንካ ሓፍተይ እስር ቤት ከም ዘሎ ስለ ዝስምዖ እመንኒ ካባኺ ክርሕቕ እዩ ስለ ዝውስን ነፃነቱ እንተደኣ ሂብኽዮ ግን ምንም ዝኣሰሮ ነገር ስለዘየለ በቃ ብደስታ ምሳኺ እዩ ዝፀንሕ ፍቕሪ እውን ኣባኺ ዝነበሮ ፍቕሪ እንዳወሰኺ እዩ ዝኸድ ምክንያቱ ንስኺ ናይ ነፃነቱ ምንጭ ስለ ዝኾንኺ ስለዚ ድማ ነፃነት እውን ኣይተስእንዮ እታ ናይ መጨረሻ ወሳኒት ነጥቢ ድማ ሻድሻይ ነጥቢ እያ ሓፍተይ
نا خلتيخم حلمي ويدما رأي كلوكم الله أو خلتيخم أمونغوخم حلمي كتوتحوا تدولي بوتا انت أهليكم حفتي أمانني علت اتناي مقجعيكم لفلاليكم زي خونا زباز حسي بقى اتوتحلو بوتا عند حسوكم أو زدرجاكو كن بتحينا عبيتكو كن عبينا انداولكم فقركم انداو السخن اندات انكرن يزخيد أو حد التواقع ووقعتات دما سل علامة يزخون خمي قرنا علامة النساق ببين خيد كمي خوين الغيتاي تحسب اللقي بزد ما خلتيهم بتعملك تقراربون زي حجزكم حدا وساني نتويو سلازي دما أو خلتيهم حدا بلان كليكم ولو التوت حلو تدولي وبوتا ويدما رأي أو يحلمي فتقرو أزيك تقبرون كلهم دما ناي حوار زخونا نقر سلازلكم حدا بقليلو كتبقى يتقولن اتخال عي دما هيوت بتعمق قليل خوينو بدستا لك تنبرون فأرخمون تصنعون كخونن أي زحجزكم سلازم دما حفتي إذا مش تشتنا جرات انت دعم ماليقي ودي تواعتي لآخينك خسرن لكي يرحقكن التجاورو لمن قد أيو فقرون أبا خزنا برو لك وسخ زحجزو خنات وتات يوم نالو ما عند حساواتي دما زي أتوم نيروم كانالي حدش سلاز خوانت دما كانالي سبسكرايب مقبار يترسع حسابي كم تفاتو أدم ما يتقرأترن لايك مقبار ون يترسع حواتي لايك بمقبار دما أبدراتات عني قصالون تقامي بزخون حساب كساب زمت. Ciao.